ھۆرمەتلىك ۋەتەنداش، كەچۈرۈڭلار. ئەتىگەن سائەت 4:30. كۆڭلۈم ئۇنىمىدى. بىر پارچە لېكسىيە تەييارلاپ كەلدىم، سىلەرگە سۆزلەي دەپ. بۈگۈنكى لېكسىيىمىز، لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 21-كۈنى. بۈگۈندىن باشلاپ ھېسابتا كۈن ئۇزىراشقا باشلايدۇ. خەۋەرلىرىمىز مۇنداق، ئاۋۋال قىسقا خەۋەرلەر. يۇقۇملۇق ۋىرۇس كونتروللۇقتىن چىقىپ كەتتى. ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى، 12-ئاينىڭ 21-كۈنى يۇتۇب. ئۆلۈم-يېتىم سىرلىق بىر نەرسىگە ئايلىنىپ قالدى. جەسەت كۆيدۈرۈش، قانچە غەيرەت قىلساڭمۇ، 3 كۈن ساقلىشىڭ كېرەك. دوختۇرخانا باس-باس بولۇپ كەتتى. بېيجىڭدا يۈز بەرگەن ئۆلۈم-يېتىم ئىشلىرىدىن شاڭخەيلىكلەر قورقۇشقا باشلىدى. كوچا خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، ئۆچرەت بىر ئايغا ئۇزارتىلدى. جەسەت كۆيدۈرۈش ئۆچرەت بىر ئايغا ئۇزارتىلدى. ئاشكارا بولمىغان جۇڭگو. بۇنىڭ ئاپتورى ئاشكارا بولمىغان جۇڭگو. 15 سائەت ئىلگىرى، 12-ئاينىڭ 21-كۈنى. 1 مىلياردتىن ئارتۇق كىشى يۇقۇملاندى. جەسەتلەرنى ئەمدى توڭلىتىشقا باشلىدى. كۆيدۈرۈپ ئۈلگۈرەلمىدى، ئەمدى جەسەتلەرنى توڭلىتىشقا باشلىدى. يۇقۇملانغان كىشىلەردە غەلىتە ھالەتلەر كۆرۈلۈشكە باشلىدى. جۇڭگوغا ئۈچىنچى خىل كۆز بىلەن قاراش. ئاپتورى جۇڭگوغا ئۈچىنچى خىل كۆز بىلەن قاراش. 12-ئاينىڭ 21-كۈنى يۇتۇب. 7 سائەت ئىلگىرى. ئېكراندا ئوكسىگېن بىلەن تەمىنلەش گۇمران بولدى. بېيجىڭدا ھەر كۈنىگە 50 مىڭ جەسەت ئەتراپىدا كۆيدۈرۈلمەكتە. پۈتۈن مەملىكەتتە يۇقۇم ئېغىرلاشتى. ئاخبارات نۇقتىلىرى لى مۇياڭ، بۈيۈك ئېرا تور بېتىنىڭ 12-ئاينىڭ 20-كۈنى يۇتۇب. ئەھۋال ئېغىرلاشتى. بىر نەچچە مىليون ئادەم كېسەل بىلەن ئۆلۈپ كېتىشى مۇمكىن. چىنپوكۇڭ يۇتۇب، 7 سائەت ئىلگىرى. دۇنيا سەھىيە تەشكىلاتى ئاگاھلاندۇردى. جۇڭگودا تارمار بولۇش خاراكتېرلىك يۇقۇملىنىش دولقۇنى كۆتۈرۈلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 20-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئىلىم-پەن خادىملىرى، دۇنيا سەھىيە تەشكىلاتى مەسلىھەتچىلىرى مۇنداق كۆرسەتتى. ھازىر كوۋىد-19 بىلەن يۇقۇملىنىش جىددىيلىكى ئاخىرلاشتى دېيىش تېخى بالدۇر. چۈنكى جۇڭگودا تارمار قىلىش خاراكتېرلىك يۇقۇملىنىش دولقۇنى كۆتۈرۈلىدۇ. جۇڭگودا يۇقۇملىنىش دولقۇنى كۆتۈرۈلدى. جىددىي 130 خىل ۋىرۇس جۇڭگوغا كىردى. يېقىندا يۇقۇملىنىش كونترول قىلىش مەركىزى ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كۆپلىگەن جايلاردا BQ.1 ۋە XBB بەلگىلىك ئومىكروننىڭ يېڭى بەلگىلىرى تارقىلىش كۈچى كۆپىيىشكە باشلىدى. جەمئىي 130 خىل ئومىكرون خىللىرى جۇڭگوغا كىردى. نەدىن كىردى؟ قالتىس خەۋەركىدە، ۋەتەنداش بۇ. 12-ئاينىڭ 20-كۈنى ۋەنبى تور بېتى. ئەمدى يەنە بىر ماۋزۇ مۇشۇنداق ئەھۋال ئاستىدا گېرمانىيە پىرېزىدېنتىغا تېلېگرامما يوللىدى. شى جىنپىڭ ئالاقزادە بولۇشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. بۈگۈنكى خەۋەرلىرىمىز، بۇنىڭدا گېرمانىيە پىرېزىدېنتىغا يوللانغان تېلېگراممىنىڭ مەزمۇنى، ۋەتەنداش. مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقى جۇڭگو بىلەن ئىقتىسادىي ئالاقە مۇناسىۋەتلەردە ئايرىلىپ كېتىش، توگو، مۇشۇ يولغا قاراپ مېڭىۋاتقاندا، يەنى گېرمانىيە يېقىندىن بېرى تەكىتلىدىكى، جۇڭگوغا ئىقتىسادىي جەھەتتە تايىنىپ قېلىشتىن ساقلىنىش ياكى ئاستا-ئاستا يىراقلىشىش. ئەمدى ھازىر جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى شۇ دەرىجىگە يەتكەندە، شى جىنپىڭ مۇشۇ پەيتتە پىرېزىدېنتقا تېلېگرامما يوللاپ، مۇشۇ ئىشنى قىلمىساڭ دېگەندەك، ئەمدى ئىقتىسادىي جەھەتتە جۇڭگودىن ئايرىلىپ كەتمىسەڭ دېگەندەك، مۇشۇ مەزمۇندا تېلېگرامما يوللىغان گەپ. ئاندىن يەنە بىر يېڭى خەۋەر، ۋەتەنداش، بۇ يىل ئاخىرلاشتى. 2022-يىل. ھازىر 300 كۈندىن ئاشتى، ئۇكرائىنا، روسىيە ئۇرۇش مەيدانىدا ئۇرۇش بولۇۋاتىدۇ. تۇيۇقسىزلا ئەمدى مۇشۇ كىرىسمەس بايرىمىنىڭ ھارپا كۈنىدە ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ دېگەن خەۋەر كەلدى. ئاندىن بۇ خەۋەرنىڭ ئۈستىگە زېلېنسكىي ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە دوكلات بېرىدۇ دېيىلدى. بۇ بىر خەۋەر. ئىككىنچىسى، ئوبزورچى تاڭ جىڭيۈەن دەيدىغان بىر كىشى بار. ھازىر بۇ كىشى شۇنداق دېدىكى، جۇڭگودا سىياسەت دېدى، قازانغا سالغان گۆشناننى ھېلىقى كۆمۈچ بىلەن ئۆرۈپ تۇرۇپ پىشۇرغاندەك دەيدۇ. بىر كۈنى ئۇنداق سىياسەت، بىر كۈنى بۇنداق سىياسەت ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. جۇڭنەنخەيدىن دەيدۇ. شى جىنپىڭ نېمە بولدى؟ ھەر كۈنى ئۆزگىرىۋاتىدۇ، دەپ سوئال قويدى تاڭ جىڭيۈەن. ھەم ئۇنىڭ ئاخىرى كەلگەندە جاۋاب بەردىكى، ھاكىمىيەت، جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولۇشقا، ئاغدۇرۇلۇشقا يېتىپ كەلدى، دېگەن خۇلاسىنى چىقاردى. تاڭ جىڭيۈەننىڭ بۇ ئوبزورى، بۇ ماقالىسى 12-ئاينىڭ 20-كۈنى ئۆزىنىڭ تور بېتىدە ئېلان قىلىندى، ۋەتەنداشلار. كېچىسى بولسىمۇ سۆزلەيدىغان نىيەتكە كەلدىم، ۋەتەنداشلار. سىلەرنى ساقلىتىپ قويۇشنىڭ ھاجىتى يوق.